لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين. پڑھو صلوات۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، بعظمت مصطفیٰ صلوات۔ ووصيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، بر رخسار وارث صلوات۔ الذي ردت له الشمس مرتين ضربة يوم الخندق. الذي له الشمس مرتين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين. نعرۂ حیدری۔ نہج بزیارت زینب دا۔ کدی تاں زمانہ پچھیا کیوں روندے؟ نہج بزیارت زینب دا۔ شالا بڑے غم وچ آئے نے۔ اے بے وس بازار، بے وس آ ڳئی اڳوں شام دیاں وسدیاں۔ ہائے عورتاں آکھݨا او بھیݨ بھائی۔ علی دی۔ عباس نال سجاد علی۔ میں اذان توں پہلے اپݨے حصے دی مجلس مکاوݨی ہے۔ کدی تاں زمانہ پچھیا کیوں روندے ہو؟ جواناں دا کم ہوندا ہے میدان اچ ونڄݨا۔ جی میں ایہو پڑھدا، میں ایہو پڑھدا۔ شالا آکھاں دنیا دے کہیں غم وچ نہ روویں۔ علی اکبر ماریا جاوے ہا، اسی نہ روویے ہا۔ جواناں دا کم ہوندا ہے میدان اچ ونڄݨا، جنگ لڑنی، شہید یا غازی۔ توڑے جو یتیم دے لاش تے گھوڑے بھڄائے نے، اسی نہ روویا، ہکو درد کھا ڳیا، نہ ہا جوڑ بازار تے۔ بسم اللہ، اپݨے غم وچ نہ رو۔ سید ہائے نہ کرسن تاں کون کرسی؟ نہ ہا جوڑ بازار تے عالیہ دا، بے وس بازار وچ آ ڳئی، اڳوں شام دیاں وسدیاں۔ ہائے عورتاں آکھن او بھیݨ ٻاوی دی۔ اڳلی ڳل بڑی اوکھی عزادار واسطے۔ ہک ݙوئی دے موݙے ہلا کے آہدن، اڄ لیلا بدلے جنگ بدر والے تے اولاد علی دی آ ڳئی۔ وت ہویا کیا ہے، لتھی ایہے جئی بارش۔ جیندی ہائی نہیں نکلی، پاݨی دی بارش آئی۔ ہائے پتھراں دی بازار دی بدال۔ جی بابا۔ ہتھ نہ جوڑو۔ جی لکھ ویریاں۔ ڳل مک ڳئی ہے۔ اس توں وݙا مصائب نہیں۔ نہ جوڑ بازار تے زینب دا۔ کوئی میں صدقے ہو جاواں۔ جی ہک سطر سجا کے آکھنا۔ جتنے سید جوان ہو، روندا ہو، جیندا کئی نقصان ہوئے، باجی مجلس۔ اللہ تہاݙے بیٹے دے درجات بلند کرے۔ مولا تہاکوں صحت آلی زندگی عطا فرماوے۔ تہاݙے ویڑھیاں تے مالک دا سایہ ہووے۔ علی تے بزدلی دا جوڑ کوئی نہیں۔ بتول تے غلطی۔ گھوڑیاں دی ہائے نکلی۔ بتول تے غلطی دا جوڑ کوئی نہیں، رباب تے دھپ دا جوڑ کوئی نہیں۔ ݙیرے آلے ہائے نہ کرن تاں کون کریسی؟ عباس تے چپ دا جوڑ کوئی نہیں۔ جیڑھی ڳل نال دھیاں نوں لے کے چوک اچ ٻہہ رہیا، نہ جوڑ بازار تے زینب، بے وس بازار اچ آ ڳئی۔ اڳوں شام دیاں وسدیاں، ہائے عورتاں آکھن او بھیݨ۔ حوصلے نال، حوصلے نال۔ رووݨ تے مکدی ہوندی، شام دے بازار وچ مک ڳئی ہووے ہا۔ ڳل شریفاں دی آئی۔ ڳل شریفاں دی آئی، آ بازار اچ ڳئی ہے۔ سارے سید کس جاوݨ آ، ہک علی دی دھی بازار۔ اور یاد رکھے عزادارو، بازار کون، کون پڑھے بازار؟ اڄ تائیں کہیں پڑھیا ہے بازار؟ کئیں سݨیا بازار؟ جس بازار ݙٹھا ہئی، او 40 سال رت روندا رہیا۔ جس او بازار ویکھے، سید الساجدین علیہ السلام فرمیندن، جیڑھے مصائب میں ویکھن، تسی صرف سݨ لو، مسکراݨا چھوڑ ݙیو۔ اور پوری زندگی پھر نہیں مسکرائے سید سجاد۔ پاݨی ویکھن ہا تاں خون روون ہا۔ مس لاندا جوان ویکھن ہا تاں خون روون ہا۔ پردے تے نگاہ پوے ہا تاں خون روون ہا۔ چلدا پاݨی ویکھن ہا تاں رت روون ہا۔ ہک ہور اشارہ کراں، کسے دے ہتھ اچ کوئی ہتھیار ویکھن ہا تاں رت۔ بڑا ݙکھا جیہا ہک اشارہ کرݨا چاہنا، اول توں آخر سارے شرکت کرے آئے۔ جوانو یاد رکھے، ابو حمزہ ثمالی ٻڈھڑا صحابی قریب آ کے ٻیٹھے، قدماں تے ہتھ لا کے پیا آہدے، باقر دا بابا، اتنا خون نہ رونے کرو۔ مولا، شہادت تاں تہاݙا ورثہ ہے۔ بڑا وݙا ہے مقتل دا ویݨ ہے، جس نوں روندے روندے لوک قبراں ٹر ڳئے۔ شہادت تاں تہاݙا ورثہ ہے۔ رو کے فرمیندن، ابو حمزہ، انصاف نو کیتا۔ شہادت تاں ساݙا ورثہ ہے، کیا اے وی ساݙا ورثہ ہے؟ ماواں نال کدی اس بازار، کدی اس بازار۔ اے مولا، ڈھیر تکلیف کیڑھی ڳل دی؟ فرمیندن، تکلیف اس ڳل دی آ، میرے نال تطہیر دے پردہ دار ہن تے لوگ آہدے ہن باغی دیاں بھیݨاں۔ تکلیف سجاد نوں اس ڳل دی۔ وسدا رہے، وسدا رہے۔ شالا اپݨے غم وچ ہائے نہ کرو، میں دعا ݙے کے جا رہے۔ محمد و اہل بیت محمد تہاݙے تے راضی ہوون، اور جتھوں جتھوں گزری ہے نا، بھاویں بازار وچوں گزری ہے۔ بس او دیواراں وی گواہی ݙیندیاں رہیاں۔ ہاں، بے شک۔ کہ کوئی اس بازار۔ جتنا ایک مصائب سوچ سڳدے ہو بازار دا۔ میرے بزرگاں، پوری زندگی نہ بازار پڑھیا، نہ دربار پڑھیا۔ اور میں ایک دن پچھیا انہاں دے، توں کیوں نہیں پڑھیا؟ جبکہ لاتعداد روایتاں اسیں تہاݙے کول سݨدے ہاں۔ انہاں فرمایا، وسیم عباس، میرے توں پڑھی ہی نہیں آئے۔ یہ کوئی صرف مضمون تھوڑی ہے، علی بادشاہ دیاں پردہ دار دھیاں دا بازار چوں لنگھݨا۔ شام دے ٻاہروں آ کے میری سیݨ دا رکݨا اور پھر ترے ݙینہہ کھلوتیاں رہݨا۔ کدی ظالم آکھݨا، اڄے فلاں سفیر نہیں آیا، اڄے فلاں نہیں آیا۔ ہک لفظ آکھ ݙیواں، کج کے آکھ ݙیواں، کدی آکھݨا، اڄے نچݨ آلے نہیں آئے۔ بھلا او ہائے کرݨ آلے، کدی آکھݨا، بسم اللہ، کدی آکھݨا، یزید شکار تے ڳیا ہویا ہے۔ میں صدقے ہو جاواں۔ اور جوانو یاد رکھے، اسیں جیڑھا سفر پڑھدے ہاں، شام دے ٻاہروں کھلوݨا اور اس دے بعد باب الساعت تک آݨا اور پھر باب الساعت توں اڳلا او میدان جیڑھا اڄ وی موجود ہے، جتھے ماریا ڳیا ہے آل رسول نوں، ڳلیاں چوں لوگ نکلے نے۔ خدا درجات بلند فرماوے، علامہ ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب، ہک لمبی نشست صرف بازار شام تے میں انہاں دے نال کیتی ہئی۔ اور او خدا دی قسم ہے، او ہک ہک جملہ محفوظ ہے۔ اگر او دس ݙتا جاوے تو تہاݙے کناں چوں خون ٻاہر آ جاوے۔ او فرمیندے ہن، اس پلاٹ دے وچ مسجد بنو امیہ دے سامݨے اور باب الساعت دے درمیان جیڑھے شام ڳئے ہو، اے جیڑھا وچ تھوڑا جیہا پلاٹ ہے نا، اس پلاٹ وچ آ کے نہ بہایا ہے سید سجاد نوں تے شمر اعلان کیتا، سارے پچھے ہو جاؤ، صرف آل رسول رہ جاوے۔ سمجھیا نے شاید اس جاہ تے آ کے ساہی کڈھاوے۔ اتھے سجاد خون رنا ہے، جݙاں شمر اعلان کر کے آکھے، جنہاں علی توں بدلے لینے نا، اوندیاں دھیاں شام۔ ہر ڳلیاں چوں لوگ نکلے، ہے کوئی ہائے کرݨ والا؟ کسے دے ہتھ وچ پتھر، کسے دے ہتھ وچ لکڑی۔ کی کی پڑھیے جوانو، کس کس شے نال ماریا ڳیا آل رسول۔ اگر میں اس پورے بازار دی تاریخ نوں اگر ہک لفظ وچ بند کرݨا چاہواں، ہک جملے وچ، تے جوانو شاید اس دا ایہی حق ہے جیڑھا میں اپݨی زندگی وچ کوشش کیتی ہے، بازار، بابو صاحب، اور بابو صاحب توں یزید دا دربار، اور یزید دے دربار توں لے کے زندان شام۔ زوار میری مجلس وچ بیٹھے ہوئے، تھوڑے جیہے فاصلے وچ نا ٻڈھڑیاں ہو ڳئیاں زہرا دیاں۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ ضعیف ہو ڳئیاں، ساریاں دیاں کمراں جھک ڳئیاں۔ ساریاں دے وال سفید ہو ڳئے۔ اور جوانو، پھر کی کی مصائب پڑھیے، ݙکھ دی کہاݨی ہے۔ حیا دا ویڑھا اجڑ ڳیا ہے۔ اسی امتی ہاں، سانوں ݙر لڳدا ہے۔ ورنہ مقتل دی کیڑھی روایت ہے جیڑھی ساݙے سامݨے نہیں؟ دل نہیں مندا بھئی متاں کسے نوں تکلیف نہ ہو جاوے، کوئی دل برداشتہ نہ ہو جاوے۔ ہاں، ہک بازار ہے جتھے نہیں نے ماریا۔ ہر بازار وچوں، ہر ڳلی وچوں امت دے ظلم سہندے سہندے ہک ایسے بازار وچ آل اطہار دا قافلہ آیا ہے، جتھے آوݨ نال لوکاں دا شور شرابے دی آواز وی نہیں آئی، تے پتھراں دا مینہ وی نہیں لتھا۔ اوئے میں صدقے ہو جاواں۔ اس بازار وچ آ کے، ڄاݨدو جوانو، اے کنہاں دا بازار ہے؟ بازار ہے۔ مسیح جیڑھے اڄ وی شام دے، اڄ وی او زندان والی ڳلی دے نال والی ڳلی جاؤ تے اڄ وی او چرچ موجود ہے۔ اور اس چرچ دے اندر ہک مورتی وی لڳی ہوئی ہے۔ اتھوں دے طلباء کولوں سݨیا بھئی اے اسے پادری دی مورتی ہے جس علی دیاں دھیاں دا حیا کیتا۔ اور انہاں اڄ حیا نہیں کیتا، اے ہمیشہ توں حیا کردے آئے۔ اور شہنشاہ پاک دے لشکر وچ انہاں دے شامل، حضرت عیسیٰ علیہ السلام دے نال بیت المقدس دے اندر جیڑھی نماز پڑھائی جاݨی ہے، جس دے اڳے تیرے امام نے ہوݨا ہے، اے اس ہی وجہ توں مولا دے لشکر وچ شامل ہو جاسن۔ ہر دور وچ انہاں حیا کیتا ہے۔ اے پچھلے ݙینہہ دی ڳل ہے، جلوس ہئی لاہور دے ہک علاقے وچ، تو سڑک تے کم ہو رہیا ہے، تو روٹ جاری نہیں رہ سڳدا جلوس دا۔ تو انتظامیہ نے آکھیا بھئی اے نال والی ڳلی وچوں جلوس گزار کے نا، پھر تسی اپݨے روٹ تے آ جاؤ۔ تے ڳلی ہئی عیسائیاں دی، مسیح برادری دی۔ او دوڑے لاہور شہر وچوں پھل لے کے آئے، پوری ڳلی وچ پھل وچھائے۔ واہ واہ کرݨ والا۔ شام ہو ڳئی ہے، انشاءاللہ شام نہ ہو جاوے۔ انہاں پھل آ کے وچھا ݙتے۔ بندے آکھیا، توں ان کی بݨ ڳیا؟ توں مسلمان ہے، محمد رسول اللہ تے کلمہ پڑھدا ہے، تیری ڈھا نکل جاسی۔ انہاں آکھیا، قسمت نال تاں حسین دی سواری ساݙے بازار۔ مرحبا، مرحبا، مرحبا۔ انہاں آکھیا، ساݙے وس وچ ہووے ہا، اسی دھیاں دیاں چادراں اس راہ وچ۔ انہاں آکھیا، حسین صرف شیعہ دا محسن نہیں، حسین محسن انسانیت ہے۔ ہر دور وچ انہاں حیا کیتا، ہر دور۔ 2008 یا 10 والا عشرہ، اس وچ کرسمس ڈے ہے، 25 دسمبر، جیڑھا اڳلے مہینے آ رہی ہے تاریخ، او انہاں دی 8-9 محرم نوں آ ڳئی، اگر جواناں نوں یاد ہووے تاں۔ اس واسطے بڑے بڑے پیغامات اس کمیونٹی نے، مسیح کمیونٹی نے جاری کیتے۔ اور گجرانوالے، میں عشرہ محرم پڑھ رہیا ہاں سٹی دے اندر، جدوں میں منبر پاک تے جاݨ لڳا تو بانی عشرہ حاجی اکبر علی صاحب آئے، اللہ انہاں نوں شفا صحت ݙیوے، علی دے۔ انہاں آکھیا، وسیم عباس، اڄ منبر تے گجرانوالے دے عیسائیاں دا شکریہ ادا کر ݙیوے۔ میں آکھیا، ݙیہاڑے علی اکبر نوں رووݨ دا، مسیحی دا شکریہ خیر دا ہے۔ انہاں آکھیا جی، انہاں دی عید وݙا ݙیہاڑا 25 دسمبر، او 9 محرم نوں بݨ ڳئی ہے۔ لاہور وچ انہاں دا وݙا پادری آیا ہے، اس گجرانوالے دے چرچ وچ آ کے اعلان کیتا ہے، کوئی عیسائی محرم وچ عید نہ مناوے۔ بھلا او ہائے کرݨ آلیا، شالا اپݨے غم وچ نہ روویں۔ عیسائیاں آکھیا، سال بعد آئی اے تے ہکو ݙیہاڑا اسی نہ مناویے۔ بے وس تیݙی چیخ نکل ڄاݨی ہے۔ اس آکھیا، علی دیاں دھیاں رل ڄاون، اسی عیداں مناویے۔ مرحبا، جنہاں دا روز مباہلہ حیا ہویا، انہاں دیاں دھیاں دا اوکھا سفر ہے کربلا دا۔ اور نہ منائی ڳئی۔ جوانو، یاد رکھیا ہے، آل محمد وی کرم انہاں دے تے کیتا۔ میں صدقے ہو جاواں، اس بازار وچ دعائے نا، ایتھے نہیں لڳے پتھر۔ جتھے پتھر مارے نے، اوتھوں انہاں چادراں نہیں منگیاں۔ جتھے ماریا ڳیا آل اطہار نوں، اوتھے چادراں نہیں منگیاں۔ انہاں چادراں اوتھے منگیاں جتھے بندے انہاں دا حیا کیتا، جتھے بندے انہاں نہیں ماریا۔ جدوں اس بازار وچ نہیں نہ پتھر لڳے تے پچھلے بازاراں تے چوکاں دیاں ستائیاں ہوئیاں، اس ویلے ہر بی بی آکھیا، ہے کوئی، ہے کوئی تہاݙے وچ جیڑھا سانوں چادر ݙیوے؟ میں صدقے ہو جاواں۔ جیڑھیاں بچ ڳئیاں نا، رو کے آہدین، سانوں ݙیو نہ ݙیو، پر او جیڑھی ٻہہ کے ٹردی پئی ہے، اس بی بی نوں ضرور چادر ݙیو، اے او مستور ہے جیندی ماں دا جنازہ ادھ رات لے تھیا۔ ہائے کر کے رووݨ آلیا، چادراں دا ایسا شور مچیا، لوگ رووݨ پئے ڳئے، لوگ آکھݨ پئے ڳئے، عام قیدی نہیں، اے کوئی رب دی رضا دے قیدی ہن۔ ہک 4 سالاں دی مسیح ٻچی جس دی اکھاں وچ نور نہیں ہے، ݙیکھیں کیویں گزری اس بازار وچوں۔ جیڑھی بار بار پیو دا دامن ہلا کے پئی آہدی ہے، بابا، چادر کون منگدی ہے؟ پیو وی رو پیا، رو کے پیا آہدا ہے، اڄ شکر کرساں جو تیریاں اکھاں کوئی نہیں۔ ہائے ہائے۔ روز آہدم کاش تیریاں اکھاں ہوون ہا، اڄ شکر کرساں جو تیریاں اکھاں کوئی نہیں، تیریاں اکھاں ہوون ہا۔ اکھاں نال ویکھیں ہا، کوئی شریف ہن تے اجڑ کے بازار آ ڳئے۔ کوئی ازل دے پردہ دار ہے، کسے شریف تے وݙے گھر نوں لٹ پئے ڳئی ہے۔ ٹھڈا ساہ بھر کے پئی آہدی ہے، بابا جے ایݙے شریف ہن، کاش اڄ میریاں اکھاں ہوون ہا۔ ہیں بابا، میں ضرور ویکھاں کون ہن تے کیویں اجڑ کے آ ڳئے۔ ہائے کر کے رووݨ آلیا، پھر عیسائی عورتاں مکاناں دیاں چھتاں توں کجھ چادراں سٹیاں۔ سراں تے کرنیاں نصیب نہ ہوئیاں، بھاویں بھرا دیاں قاتلاں لاہ لئیاں، لیکن انہاں چادراں سٹیاں تے جیویں چادراں آئیاں نا، تے اس ٻچی نے ڳل پیو نال کیتی ہے۔ عزادارا، پورے بازار اچ، قدر ہووے جی اس لفظ دی، پورے بازار اچ پہلی ویری سر تاں چایا میری سائݨ، رو کے پئی آہدی، سجاد، انہاں ݙس نہ جاواں جو میں اس بازار اچوں لنگھ ڳئی ہاں۔ اماں اتنا جلال کیوں ہے؟ فرمایا، سجاد، او ٻچی دی ڳل سݨے نا، او پئی آہدی ہے، کاش میری اکھاں ہوون ہا، میں ویکھاں کون ہن تے اجڑ کے بازار آ ڳئے۔ جلدی کر، اس دے باپ نوں آکھ اپݨی دھی نوں میرے ویر دی سانگ ہیٹھ کھلارے۔ اوئے میں صدقے ہو جاواں، جیڑھے بیمار ہو شفا منگ لیوے آئے۔ کے یاد کریسن کسے سخی دی دھی اس بازار اچ لنگھ ڳئی ہئی۔ اے عیسائی آہدے بھاویں او قیدی کڑیاں وچ، ہتھکڑیاں وچ، طوق وچ ہئی، لیکن ایسا ایسا اثر ہئی اس دی زبان وچ، اس میں حکم ݙتا، میں دھی نوں لے کے ٹر پیا۔ اس آکھیا، او سانگ ہیٹھ، او جیڑھا دھڑ دے بغیر قرآن آندا پڑھدا ہے۔ آہدا ہے، میں سانگ ہیٹھ دھی نوں کھڑا کیتا ہے۔ اس قیدی جوان میں آکھیا، دھی دا سر بلند کر۔ میں سر بلند کیتا ہے۔ ہݨ اس قیدی، اس قیدݨ مستور ال ویکھیا ہے۔ اس مستور پہلی واری سر بلند کر کے سانگ آلے والے پاسے منہ کر کے اچا ویݨ کر کے پئی آہدی ہے، ان اکھاں دے، انہاں تیریاں بھیݨاں نوں چادر ݙتی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں رک نہیں سکدا، وقت اجازت نہیں پیا دیندا۔ شالا اپݨے غم وچ ہائے نہ کرو۔ انہاں چادراں تیریاں دھیاں نوں، بھیݨاں نوں، حسین اس دی دھی نوں اکھاں عطا کر۔ خشک رڳاں وچوں دو خون دے قطرے ڈھٹھے، جیڑھے ٻچی دی اکھ اچ آ کے لڳے۔ اکھ بند ہو کے کھلی، دنیا روشن ہو ڳئی۔ او ہائے کر کے رووݨ آلیا، ہلچل مچ ڳئی بازار اچ۔ ٹھڈا ساہ بھر کے پئی آہدی، بابا میں ویکھ سڳدی ہاں؟ بابا اے سانگ اتے سر کس دا ہے؟ بابا او حکیم کدے جس میں اکھاں ݙتیاں ہن؟ ہووے شیعہ تے تڑپے نہیں۔ کٹیاں رڳاں چوں آواز آیا، جلدی کر میرا پیغام او سامݨے مستور نوں ݙے۔ پیغام لے کے دوڑی ہے۔ عالیہ دے سامݨے نکے نکے ہتھ ٻنھ کے پئی آہدی ہے، بیبیاں، تہاݙے وچ سکینہ کیڑھی ہے؟ ݙیرے آلیا، معصومہ دا نام آیا، رو کے فرمایا، او جیندے کناں دی رت نہیں پئی رکدی۔ معصومہ دے سامݨے آ کے پئی آہدی ہے، بابا پیا آہدے، اچا نہ رو، میرے قاتل دا شہر آ ڳیا۔ واہ واہ۔ روݨا شروع کیتا عیسائیاں نے، عورتاں نے چھتاں چھوڑنیاں شروع کیتیاں۔ کوئی شریف ہن تاں اجڑ ڳئے، ہل پئے ڳئی، کوئی بڑے ہی وݙے لجپال، کوئی بڑے ہی وݙے سخی، کوئی بڑے ہی وݙے حکیم بازار شام وچ آ ڳئے۔ غرض آلیاں نوں غرضاں نال ہوندی ہے۔ اکھاں توں نابینا ہک سوالی بازار اچ کھلوتا ہے۔ آہدا ہے، میں سݨیا ہے جو کوئی حکیم آئے ہوئے۔ سݨیا انہاں کسے عیسائیاں دی بچی نوں اکھاں ݙتیاں ہن۔ انہاں آکھیا، ہا، اسی آ ویکھ کے پئے آندے ہاں۔ عیسائیاں انہاں نہیں ماریا۔ تے بالکل تھوڑی دیر دے بعد او تیرے سامݨوں گزرݨ آلے ہن۔ ٹھڈا ساہ بھر کے پیا آہدا ہے، ہو سڳدا ہے میری وی کٹی پووے۔ منت لویا ہے، جدوں حکیم میرے سامݨے گزرن نا، میری کنڈ تے ہتھ رکھیا ہے، اشارہ کریا ہے، میں صدا کریساں، متاں میری کٹی پووے۔ کوئی بیمار ہے یا تہاݙے ویڑھے اچ کوئی بیمار ہے، شفا منگیا ہے، میرا دل آہدا ہے کوئی جھولی خالی نہیں جائے گی۔ کرم the time ہے جوانو، اوکھا ویلا ہئی، یاد ہے بڑا رش ہئی بازار اچ، بڑے دھکے لڳے، مگر میں دیوار نوں نہیں چھوڑیا، میں دیوار نوں مضبوطی نال نپی رکھیا ہے۔ یکدم کسے میری کنڈ تے ہتھ رکھیا ہے، آواز آئے، جلدی سوال کر۔ ماں تے پتر جیڑھے حکیم ہن نا، او بڑے زخمی ہن۔ ہائے، ہائے، ہائے۔ جلدی سوال کر لے، ہو سڳدے اڳلے موڑ تے یا ماں مر جاسی یا پتر مر جاسی۔ سݨسو جوانو، اے آہدا ہک ہتھ نال میں دیوار نپی ہے، ݙوہا ہتھ اس بازار دے رش اچ بلند کیتا ہے۔ سوالی آہدا کوئی ہے جیڑھا علی دے ناں تے ݙیوے۔ واہ بھائی واہ۔ میں آکھیا کوئی جھولی خالی نہیں جائے گی۔ ہائے کرݨ آلیا، قاتل دے شہر اچ بابے دا ناں سݨیا، زخمی زینب دے قدم رک ڳئے۔ بی بی آہدی ہے، بابا، دھی شام آ ڳئی۔ اوکھی دعا، اوکھی دعا، متاں پاسے نال سجاد ہووی۔ ہکل مار کے پئی آہدی ہے، سجاد، ارمان ہے اڄ میرے بھرا ہووݨ ہا۔ بی بی آہدی ہے، سجاد، سوالی نوں آکھ جتھوں میں قدم چاواں خیرات چݨدا آ۔ سید سجاد فرمیندن، سوالی، تیریاں اکھاں دے سامݨے خیرات ہے۔ نابینا مٹی تے ٻہہ ڳیا، کوئی ایݙی سچی مستور آ جیندے ہتھ مرے نہ کو خیرات۔ خیرات نہیں سوچا، اے طرف کے پچھاں ݙیہدا تے ہتھ ٻنھ کے آہدا، قیدی سخی سید۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہائے کرݨ آلا۔ سید آہدا کیوں پچھنا ہے؟ آہدا اینی سخاوت آلا مزاج علی نال رلدا ہے۔ آواز آندا جے علی دا رشتہ دار ہے، میں علی دا صدقہ اکھاں منگنا۔ بی بی آہدی ہے، سجاد، شام آلے یاد کریسن، اتھے علی دی دھی آئی آئی۔ بی بی آہدی ہے، سوالی نوں آکھ ایہو خیرات اپݨی اکھاں تے لا۔ کرم دا ویݨ ای، جھولی پھیلا لویا اے۔ سوالی آہدے، ایݙی سچی مستور آ، میں خیرات اکھاں تے لائی، میری دنیا روشن ہو ڳئی۔ حق تاں بݨدا ݙیرے آلیو خوش ہوویا، خوش نہیں ہویا۔ جتھے اکھاں ملیاں، اتھے منہ دا ماتم۔ شامی آہدن خوش ہوویا، ماتم کیوں کرینا؟ رو کے آہدے کیویں نہ ذرہ جس اکھاں ݙتیاں مزار اچ ٻہہ کے، جیڑھی آہدی ہے ارمان اڄ میرے بھرا ہووے۔ مرحبا، انشاءاللہ اولاد دا کوئی غم نہ ویکھو۔ ختم آخری وین دارین قربان کراں۔ ہائے کر کے رووݨ آلیا قیامت دا منظر آ۔ میری سائݨ دے وین ودھ ڳئے۔ سید سجاد ہکل مار کے فرمیندن، سوالی اے حکم پیا ݙینداں، خیرات چا۔ اکھاں مل ڳئیاں نی، ہݨ حکم پیا ݙینداں، ہر کوئی ویکھے توں اکھاں بند کر۔ تڑپ کے پیا آہدے، کیہو جیہا امیر ہے، اکھاں ݙیندے، مینوں ویکھݨ نئیں ݙیندا۔ سید آہدے، کہیں دا صدقہ ملیا نی؟ آہدے، بسم اللہ، شاہ نجف علی دا صدقہ۔ تیرے آلیا جیویں علی دا نام آیا ہے، سجاد رب رو کے آہدے، منہ پراں کر بازار اچ زینب۔ ہائے او آئی ہوئی ہے، گھن نابرجا۔ یا نال سید آہدے ہن ڳل وچ رسیاں۔ سر تے ماتم دا پرسہ، کدی تاں زمانہ پچھیا، شیعہ کیوں روندے ہو؟ اگر زمانہ نئیں پچھدا، وت پیا آہدا ہا جوڑ بازار تے زینب دا ہے حوصلہ، بے وس بازار وچ آ ڳئی۔